بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے ہو سلیم سرمد یوٹیوب چینل۔ کہیں وی سماج دی جیڑھی سنڄاݨ ہوندی ہے، اوں سماج دیاں سماجی قدراں ہوندیاں ہن، معاشرے دیاں جیڑھیاں سماجی قدراں ہوندیاں ہن، اخلاقی قدراں ہوندیاں ہن۔ ساݙا جیڑھا معاشرہ ہے، او وی تہاݙے سامݨے ہے۔ میݙا مقصد، میݙا جیڑھا ٹاپک ہے، او ساݙے ڈی جی خان دے جیڑھے ٹک ٹاکر ہن، او ہن۔ تساں جیڑھے ہک ویڈیو اپلوڈ کریندے وے ٹک ٹاک they اتے، اوکوں دنیا ݙیہدی ہے، اوکوں لوگ ݙیہدن، ٻاہر دے علاقے دے لوگ ݙیہدن، ول تہاکوں سݨدن۔ تہاݙے جیڑھے سرگرمیاں ہن، تہاݙا جیڑھا اٹھݨ ٻہݨ ہے، تہاݙے جیڑھے رویے ہن، او ݙیہدن کہ لوگیں دی سوچ کیا ہے، ذہنیت کیا ہے، انہیں لوگیں دے ذہن وچ کیا ہے۔ میکوں حیرت تھیندی ہے جیڑھلے میں ڈی جی خان، یار میݙے کیتے، میݙی ڳالھ تے ناراض نہ تھیوے، ڈی جی خان دے جتنے وی ٹک ٹاکر ہن یا سرائیکی وسیب دے ہن، میݙی ڳالھ تے ناراض نہ تھیوے، میں بھرا ہووݨ دے ناطے ہک جیڑھا کجھ ݙٹھے، جو کجھ فیل کیتے، میں اوندا ہک سمجھو کہ اپݨی جیڑھی رائے ہے، اوندا اظہار پیا کرینداں۔ یار تساں جیں طرح دے، جیں ٹائپ دے ویڈیوز بݨیندے وے ٹک ٹاک they اتے، اوندے وچ کانٹینٹ کیا ہوندے تہاݙا؟ تساں کݙاہیں ݙٹھا ہے؟ کݙاہیں سوچا ہے؟ ہک معاشرے دا ذمہ دار فرد تھی کے ݙٹھا ہے کہ ساݙیاں اے سماجی قدراں ایہے ہن، ساݙی جیڑھی کوہ سلمان دی پٹی ہے یا ڈی جی خان توں، اپݨا تونسے توں گھن کے راجن پور تک ڈی جی خان ہی ہک بلوچ علاقہ ہے، کوہ سلمان دا علاقہ ہے، اتھاں بلوچ ثقافت ہے، بلوچکی روایات ہن، بلوچکی قدراں ہن، اتے ہک بلوچی روایات دی پاسداری the concept پاتا ویندے علاقے دے وچ۔ لوگ کتنا وضعدار ہن علاقے دے۔ اور تساں ولا اتھاؤ دے ڈی جی خان دے علاقے دے لوگ جیڑھا کانٹینٹ کریئیٹ کریندو، ٹک ٹاک they اتے ویڈیو اپلوڈ کریندو، ٻاہر جیڑھے لوگ ݙیہدن کیا سمجھدے ہوسن کہ اے کینجھے بلوچ ہن۔ ول ٹک ٹاک، یوٹیوب دے اتے ہر بندہ بلوچ ہے، چاہے اوندا بیک گراؤنڈ کجھ وی ہے، حسب نسب کجھ وی ہے، اوں جیڑھلے I D create کرݨی ہے، اوں بلوچ لکھواوݨے آپ دے نال۔ ظلم تے ہے، ہر بندہ بلوچ ہے۔ خاندانی بیک گراؤنڈ کجھ وی ہے۔ میں ہک ݙیکھو، کہیں کوں نامینیٹ نہیں پیا کریندا، کہ میݙا مقصد کہیں دی قوم یا ذات دا انسلٹ نہیں، کہیں قوم یا ذات دی کوئی تنقید نہیں، میں تنقید نہیں پیا کریندا۔ ہر بندہ بلوچ ہے، چلو ٹھیک ہے، بلوچ ہے۔ یار بلوچ ہیوے تے ہک بلوچکی جیڑھی روایات ہن، انہیں دا تقدس وی پامال نہ کرو، کجھ انہیں دی روایات جیڑھا نا، انہیں دی پاسداری وی کرو بلوچکی روایات دی۔ تہاݙے کانٹینٹ وچ کیا ہوندے؟ ہک 1 ٹو 5 ہوندے۔ اللہ تہاکوں درے ݙیوے، ٹھیک ہے، تہاݙے کنے پیسہ ہے، کاراں ہی ہوسن، جیپاں ہی ہوسن، لیکن کیا ہوندے؟ ہک 1 ٹو 5 ہوندے، ہک چھوہر نال ہوندے تہاݙے۔ تہاݙے ویڈیوز دے وچ صرف لچر پن ہوندے، صرف گندگی ہوندی ہے۔ ہر ٹک ٹاکر دے کٹھے ہک چھوہر نال ہے۔ کتھائیں ہوٹل دے روم دے وچ ٻیٹھن تھئے، پلنگ دے اتے، لڑکا ہے جیڑھا، او اپݨا دلہن دی صورت وچ ٻیٹھے تے ول جیڑھا اوندا دوست ہے، او دلہے دے ایویں روپ دے وچ کمرے داخل تھیندے، کہیں ویلے کنگھیاں پئے ݙیویندے ہن، کہیں ویلے اوندے جیڑھا نا کپڑے ٹھیک کیتے ویندے پن، کتھائیں پیر گھٹے ویندے پن۔ یار، اے کیا ہے؟ اے کیا تساں ݙکھیندے پئے ہو معاشرے کوں؟ اے تہاݙے ویڈیوز تہاݙے بزرگ ہی ݙیہدے ہوسن، تہاݙے خاندان دے افراد ہی ݙیہدے ہوسن، پیو ݙیہدا ہوسی، وݙے بھرا ݙیہدے ہوسن، چاچے مامے ݙیہدے ہوسن۔ کیا سوچیندے ہوسن کہ یار تساں ݙینہہ سارا کیا کریندے وے؟ چھوہر بازی کریندے وے؟ چھوہر بازی کریندے وے نا۔ ہر جا تے ہک چھوہر نال ہے، ہک ٻئے کوں تڑیاں ہن، ہک ٻئے کوں مندے ون، ہک ٻئے کوں ڳالھیں ہن، انتہائی فضول گفتگو ہے۔ تے کتھائیں جیڑھا نا اپݨا ڈمی فائرنگ کیتی ویندی پئی ہتھیں دے نال، کتھائیں وٹے چا کے مارے ویندے پن، کتھائیں ہک ٻئے کوں کنگھیاں ݙتیاں ویندیاں پن۔ لیکن تہاݙی ویڈیوز دے وچ کریئیشن کائنی، کانٹینٹ کریئیشن کائنی، کانٹینٹ کائنی، کوئی آئیڈیالوجی کائنی، کوئی مقصد کائنی، اور نہ ہی انٹرٹینمنٹ ہے۔ انٹرٹینمنٹ ایں طرح دی نہیں ہوندی، انٹرٹینمنٹ با مقصد ہوندی ہے۔ لوگیں کوں اپݨا کانٹینٹ پیش کرو، لوگیں کوں ہک، مطلب ہے کہ لوگیں دے سامݨے آؤ، یوٹیوب تے آؤ، فیس بک تے آؤ، ٹک ٹاک تے آؤ، لیکن ہک با مقصد کانٹینٹ گھن کے آؤ۔ لوگیں کوں پتہ لڳے کہ یار ڈی جی خان دا جیڑھا علاقہ ہے، اتھوں دے لوگ کیویں ہن، اتھوں دی روایات کیا ہن، اتھوں دیاں قدراں کیا ہن، او لوگ اپݨا جیڑھا ہک سماجی تشخص ہوندے، سماجی وقار ہوندے، اوندا کتنا احترام کریندن۔ لوگ کیا سوچیندے ہوسن کہ بلوچ جیڑھے ہن چھوہر باز ہن، کہ بلوچ جیڑھے نا او ہر ویڈیو دے وچ پوزے تے پنگے، ٻیا کجھ کائنی بلوچیں کنے۔ کݙاہیں تساں توجہ ݙتی ہے اپݨی گفتگو دے اتے؟ آپ تہاݙا جیڑھا ایویں سمجھو کہ ہک سین ہوندے، جیویں ٻیٹھے ہوندے تساں، چھوہریں دے کٹھے ٻیٹھو، بوتلاں پلیندے پیو، ہک ٻئے دے منہ وچ ݙیندے پیو، کھویندے پیو، پلیندے پیو۔ معذرت دے نال تساں کجھ دوست شادی شدہ ہی ہوسو۔ کیا تہاݙی ویڈیوز ٻہہ کے گھر ݙیکھݨ دے ہن؟ کوئی غیرت مند انسان، تساں ٹک ٹاکر دا کوئی وی کنٹینٹ، کوئی وی ویڈیو، جتنے وی ٹک ٹاکر ٹائپ کنٹینٹ کریئیٹر ہن، معذرت دے نال تہاݙا کوئی وی ویڈیو، کوئی وی کنٹینٹ گھر دے وچ ٻہہ کے یا پبلک پلیس تے ٻہہ کے ݙیکھݨ دا نہیں۔ تساں علم ایں حد تک حاصل کیتے کہ صرف دنیا کوں اے ݙکھالݨے کہ چھوہر بازی ہے، 1 ٹو 5 ہے، تڑیاں دھمکیاں۔ ٹھیک ہے، لپ سنک کرو، بیک گراؤنڈ میوزک وی ہووے۔ میں خود وی بعض اوقات، میں ٹک ٹاک تے I D وی ہے میری، چار پنج ویڈیوز ہن جیڑھے میں اپݨے ریکارڈ سیو کرݨ دے کیتے اپلوڈ کر سڳیا۔ یوٹیوب چینل ہے تے میرے ولاگ تساں ݙیکھ سڳدے ہو کہ کہیں طرح دے ہوندن۔ دنیا دے ٻئے وی ٻہوں سارے ٹک ٹاکر ہن، کریئیٹر ہن، انہاں the content چا کے ݙیکھو تساں۔ انہاں the content science and technology دے اتے ہوندے۔ انہیں دے کنٹینٹ وچ کریئیشن ہوندی ہے، انہیں the content agriculture تے ہوندے، فارمنگ تے ہوندے، فشنگ تے ہوندے، وائلڈ لائف تے ہے، اچھا، فیشن تے ہے، ہیلتھ اینڈ بیوٹی تے ہے، ہر طرح دے ٹاپک ہن دنیا دے وچ، ہزاراں ٹاپک ہن۔ تساں کہیں وی ٹاپک کوں چا گھنو، چلو تساں صرف انٹرٹینمنٹ کوں چا گھنو، فن کوں چا گھنو، مزاح کوں چا گھنو، کیا تہاݙی مزاح ایں طرح دی ہوندی ہے کہ بندہ کتھے ٻہہ کے سݨ سڳے تہاکوں، ݙیکھ سڳے تہاکوں؟ کیا تہاݙے کیتے اخلاقیات دا معیار صرف 1 ٹو 5 ہے، عزت دا معیار صرف، عزت دا جیڑھا پیمانہ ہے 1 ٹو 5 ہے؟ تو ہک چھوہر ہے، ہک لڑکا ہے، پر اوندے وچ انتہائی بیہودہ گفتگو، لچر پن۔ کیا تہاݙا معیار صرف ایہو ہے؟ کیا سارے علاقے دا معیار ایہو ہے؟ سارے علاقے دیاں قدراں ایہو ہن؟ سارے بلوچ کی روایات ایہے ہن؟ بلوچ کی قدراں ایہے ہن؟ کھاؤ، پیو، پاوو، ہنڈاؤ، جیویں تہاݙا دل آکھے۔ لیکن جیلے کیمرے دے سامݨے آیا، سوچ سمجھ کے آیا، اور مونہہ کنے جیڑھی ڳالھ کیتی، سوچ سمجھ کے کیتی۔ تے تہاکوں دنیا ݙیہدی وی پئی ہوندی ہے، سݨدی وی پئی ہوندی ہے۔ سارے علاقے دا جیڑھا معیار ہے، سارے علاقے دے جیڑھا قدراں ہن، اوندا جیڑھا پیمانہ ہے، بلوچ کی جیڑھا روایات ہن، بلوچ کی قدراں ہن، انہاں دا پیمانہ 1 ٹو 5 نہیں صرف۔ انہاں وچ صرف چھوہر کٹھے ہووݨ نہیں، ٻیا ٻہوں کجھ ہے۔ لوکیں نال ملݨ ہوندے، لوکیں نال اٹھݨ ہوندے، ٻہݨ ہوندے، کوئی ٻاہر دا دوست آوے، اوندی خدمت کرو، تواضع کرو، تہاݙی فیلڈ نال ہے یا کہیں فیلڈ نال ہے، تہاݙا ٹک ٹاکر دوست ملݨ آندے، خدمت کرو، اچھی ویڈیوز بݨاؤ، اچھی جگہ تے گھن ونڄو۔ لیکن تہاݙیاں بھڑانداں لڑݨ ہوندیاں ہن، فیم دے کیتے بھڑانداں لڑݨ ہوندیاں ہن، فون دے اُتے ہک ٻئے کوں ڳالھیں مندے ہوندن، ول انہاں کوں پبلک کر ݙیندو، وائرل کر ݙیندو، ٹک ٹاک تے، فیس بک دے اُتے چاڑھ ݙیندو کہ فلانے اے وائس کیتی ہے، فلانے اے وائس کیتی ہے۔ اے نہ کیتا کرو۔ کم او کرو کہ جتھوں ساکوں تہاݙے تے فخر تھیوے کہ یار سارے بھرا، سارے بلوچ بھرا یا کوئی وی سارے وسیب دے جیڑھے وی بھرا ہن، کہیں وی قوم نال تعلق رکھدن، سارے کیتے احترام ہن۔ انسانیت دا جیڑھا مقام ہے، او قوم یا ذات پات تے نہیں ہوندا، او انسان دے رویے تے ہوندے، انسان دے اخلاق تے ہوندے۔ ہر جا تے اے چیزاں نہیں ݙکھاݨا پیاں، ہر جا تے لوگ انسپائر تھیندن، لوگ متاثر تھیندن تہاݙے کنے۔ کتھائیں پسٹل ہن، کتھائیں بندوقاں ہن، کتھائیں 1 ٹو 5 ہے، ریساں ہن، عجیب طرح دے یعنی کلمات ہن، عجیب طرح دی پوئٹری شیئر کیتی پئے ہوندو۔ ایں نہ کیتا کرو یار۔ تہاݙے کنے ہک نویں نسل ہے، جیڑھے کچے ذہن دے ٻال ہوندن، او متاثر تھیندن۔ او تہاکوں ݙیکھ کے پتہ نہیں کتنا غلط قدم چا کھڑدن، جرائم دی طرف ویندن، آوارگی، آوارہ گردی دی طرف ویندن۔ اے ساریاں چیزاں معاشرے دے وچ آہستہ آہستہ سرایت کر ویندن، جنہاں معاشرے دے سامݨے جنہیں کوں پرفارم کیتا ونڄے، جنہیں کوں سٹیج کیتا ونڄے۔ تہاݙیاں جیڑھیاں سرگرمیاں ہوندیاں، اوکوں ݙیکھ کے ٻہوں سارا ہک غلط تاثر ویندے معاشرے دے وچ۔ نوجوان خراب تھیندن، نکے ٻچے خراب تھیندن، انہاں دیاں پڑھایاں ختم تھی ویندن، او گھر چھوڑ ݙیندن، آوارہ گردی شروع کر ݙیندن۔ تہاکوں ݙیکھ کے، تہاݙے ویڈیوز ݙیکھ کے، شاید ٹک ٹاک the دنیا دے وچ اتنا فیم ہے، اتنا پیسہ ہے، اتنی شہرت ہے۔ بس دنیا ہے صرف ٹک ٹاک تے ہے، دنیا ہے صرف فیس بک تے ہے یا یوٹیوب تے ہے یا 1 ٹو 5 تے ہے یا چھوہر دے کٹھے ہے۔ خدا واسطے نہ کیتا کرو۔ اچھا کنٹینٹ گھن کے آؤ۔ میری سپیشل ڈی جی خان دے دوستاں نوں گزارش ہے، جتنے وی ٹک ٹاکر ہن یار، اچھا کنٹینٹ گھن کے آؤ۔ ہر جا تے آوارہ گردی نہ ݙکھاؤ، ہر جا تے لچر پن نہ ݙکھاؤ، ہر جا تے چھوہر بازی نہ ݙکھاؤ، تاکہ سارے ٻال ہن جیڑھے، نوجوان نسل ہے جیڑھی، او تہاکوں ݙیکھ کے خراب نہ تھیوے۔ کہیں پیو دے پتر نہ خراب تھیون، کہیں دے بھرا نہ خراب تھیون۔ تساں اندازہ لاؤ کہ ایہو تہاݙے ویڈیوز دے وچ، اے تہاݙے ویڈیو ایہو گھر دے وچ کوئی ود فیملی ٻہہ کے تساں آپ ݙیکھ سڳدو؟ ایمان نال ݙسیسو، میری صرف آخری سوال ہے کہ تساں ایہہ اپݨے ویڈیوز اپݨے گھر دے وچ، فیملی they وچ ٻہہ کے ݙیکھ سڳدو؟ اچھی چیز گھن کے آؤ، معاشرے کوں ݙکھاؤ۔ ساݙے علاقے دی جیڑھی بلوچکی روایات ہن، جیڑھی بلوچکی ہے، او حقیقی معنی وچ بلوچکی ݙکھاؤ، او صحیح معنی اپݨی ثقافت ݙکھاؤ، کلچر ݙکھاؤ، زندہ دلی دا ثبوت ݙیو یار، زندہ معاشرے دا ثبوت ݙیو، باشعور معاشرے دا ثبوت ݙیو۔ مہربانی کر کے ایں طرح دے ویڈیوز ایندے نہ بݨائے، اچھا کنٹینٹ گھن کے آؤ۔ بہت شکریہ، اللہ حافظ۔